خىتاينىڭ ئۇيغۇرلارنىڭ كىملىكى ۋە مەدەنىيىتىگە دائىر كىتابلارنى چەكلىگەنلىكى ۋە ئاپتورلىرىنى تۇتقۇن قىلغانلىقى، ھەتتا نۇرغۇن زىيالىيلارنى ناھەق تۇتقۇن قىلىپ، ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلغانلىقى بىلدۈرۈلدى. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ ئەڭ يېڭى خەۋىرىدە شەرقىي تۈركىستاندىكى مەدەنىيەت قىرغىنچىلىقى بىلەن دىققەت تارتىۋاتقان بېيجىڭ دائىرىلىرىنىڭ ئۇيغۇر كىملىكى ۋە مەدەنىيىتىگە دائىر ئەسەرلەرنىڭ ئاپتورلىرىنى باستۇرۇش نىشانى قىلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. خەۋەرلەردە خىتاي دائىرىلىرىنىڭ 2016-يىلدىن بۇيان دۆلەت ھاكىمىيىتىنى ئاغدۇرۇشقا قۇتراتقۇلۇق قىلىش بىلەن ئەيىبلەنگەن 54 ياشلىق يالقۇن روزىنىڭ ئەسەرلىرىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇنلىغان ئەسەرلەرنى چەكلىگەنلىكى ھەمدە 400دىن ئارتۇق ئاكادېمىك، يازغۇچى ۋە شائىرنى تۇتقۇن قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى كوممۇنىست پارتىيە سېكرېتارى چېن چۈەنگونىڭ رايوندىكى يۇقىرى بېسىملىق سىياسەتلىرىنى تېخىمۇ كۈچەيتىش ھەققىدە بۇيرۇق چۈشۈرۈلگەنلىكى ئىلگىرى سۈرۈلدى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، چېن چۈەنگو خوتەن شەھىرىدە ئاساسىي قاتلاملاردىكى كادىرلارنى زىيارەت قىلغاندا، خوتەن شەھىرىدىكى خىزمەتلەرنىڭ باش نىشانى ھەققىدە توختىلىپ، ئىجتىمائىي بىخەتەرلىك ۋە مۇقىملىقنى ئەبەدىي قوغداش ۋە ئەسەبىيلىككە قارشى كۈرەشنى قەتئىي داۋاملاشتۇرۇش ئۈچۈن تېخىمۇ كۆپ خىزمەتلەرنىڭ قىلىنىشى كېرەكلىكىنى ئېيتقان. چېن چۈەنگو شۇنداقلا 1-ئۆكتەبىردىكى خىتاي جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەش پائالىيەتلىرىدە ئەڭ كىچىك خاتالىقلارنىمۇ قوبۇل قىلمايدىغانلىقىنى تەكىتلىگەن. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى مارىس پېين 7 ئايدىن بۇيان بېيجىڭدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئاۋسترالىيەلىك خىتاي يازغۇچى ۋە سابىق دىپلومات ياڭ خېڭجۈننىڭ 23-ئاۋغۇستتا جاسۇسلۇق بىلەن ئەيىبلىنىپ قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى. ئۇ بۇ ھەقتە خىتاي دائىرىلىرى بىلەن سۆھبەتلىشىشنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى بىلدۈردى ۋە ياڭنىڭ سالامەتلىكى، تۇتۇپ تۇرۇلۇۋاتقان شارائىتى ھەققىدە ئەنسىرەشلىرىمىز بار، بۇلارنى خىتاي دائىرىلىرىگە ئوچۇق بىلدۈردۇق، دېدى. ئامېرىكا دۆلەت ئىشلىرى مىنىستىرلىكىنىڭ ياپونىيە، ۋېنگرىيە، دانىيە، لاتۋىيە ۋە كورېيەگە ئومۇمىي قىممىتى 4 مىليارد دوللاردىن ئاشىدىغان ھەربىي ئەسلىھە سېتىپ بېرىشى تەستىقلانغانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا مۇداپىئە بىخەتەرلىك ۋە ھەمكارلىق ئاگېنتلىقى ئېلان قىلغان باياناتقا ئاساسلانغاندا، ياپونىيەگە 3 مىليارد 295 مىليون قىممىتىدىكى 73 ئۆلچەملىك SM-3 بىلوكس تىپلىق باشقۇرۇلىدىغان بومبا سېتىلىشى تەستىقلانغان. بۇ سودىغا SM-3 سىستېمىسىنىڭ قوشۇمچە زاپچاسلىرى ۋە MG9لارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى تەكىتلەندى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تۈركىيەنىڭ چېگرا بىخەتەرلىكىنى قوغداش جەھەتتىكى ئەندىشىلىرىنى چۈشىنىدىغانلىقىنى بىلدۈرۈپ، تۈركىيەنىڭ جەنۇبىي چېگرىسىدا بىر بىخەتەرلىك رايونى قۇرۇلۇشى سۈرىيەنىڭ زېمىن پۈتۈنلۈكى نۇقتىسىدىن ئىجابىي بىر قەدەمدۇر، دېدى. پۇتىن پايتەخت موسكۋادا رەئىس ئەردوغان بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز قىلدى. پۇتىن تۈركىيە بىلەن رۇسىيەنىڭ ئېنېرگىيە ساھەسىدە يېقىن ھەمكارلىق ئورناتقانلىقىنى تەكىتلىدى ھەمدە ئاققۇيۇ يادرو ئېلېكتر ئىستانسىسى ۋە تۈرك ئېقىمى تەبىئىي گاز تۇرۇبا لىنىيەسى قۇرۇلۇشىنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى تىلغا ئالدى. ئۇنىڭدىن باشقا، تۈركىيە جۇمھۇر رەئىسى ئەردوغان ئالدىنقى كۈنى ئۆتكۈزۈلگەن ماكس ئاۋىئاتسىيە كۆرگەزمىسىگە قاتناشتى. موسكۋادا ئۆتكۈزۈلگەن بۇ كۆرگەزمىدە ئەردوغان پۇتىن بىلەن بىرگە S-57 تىپلىق ئۇرۇش ئايروپىلانىنى ئېكسكۇرسىيە قىلدى.